طبعا دقار كلام ان هوت محمد ودبع سال لا سوره دقاردا امك السعوديه سو عصبونا سياسي دول دو الصومال اللي الفرقهم له شغلكم حتى كما هذا شيء حتى واحد ماشي كسعوده لكن وعيين كده واحد تقالم يو او بتوتيه حيران او حتى قاركو سو شغراد لكن غراددو ان ددك نبديان ديغانادي نبديان يرادان قولاد هل جوجيو ان نبدي اي كشقيان هدي اي ماشي او تغين سيده اي شيغان اس سي قاتمو ما حلو وير ما عدت من درو ما جرتو دقالكو وان امر لك لا ادكادا اما النبض لو دقاتا هدي مركا جراجدو نبا دونيان لكن دد بو امسي لكن دد بو امسي ان لك لا ادكاداي او سومالي لان عيدمديده تم لكن ما تمشي حبون هدي جراجدو نبا دونيان ها اعلاميان هي هدي انغو نبا دون بان ولي قد مورنيا ولي قد كلنتو عن او وناكسن داود يا القيبتان وحان او هادلي دونا دقالدا كسوناي قيبا كميدا انت او دخايسا deegaanada Soomaaliland iyo SSC qaatuma halkaasii oo ciidamadoodu isku farasaareen qasaare kala duwan oo dhinacyada ay ka warbixiyeen iyo sidoo kale ciidamada la sheegay in ay kala qabsadeen warbixinada ugu dambeeyay iyo sida ay wax u dhaceen ayaa waxa maanta arrimahaasi si weyn ula socday aqooyahan Sayid Maxamed oo barnaamijka falanqeynaya Sayid Maxamed soo dhawow sida wax u dhaceen Maxamed aad baan u dhawow aad baan ku salaamayaa istaashan dawladda iyo salaamayaa محمد وراك إمك صوب حيو أو أنتوا ذا بدن بوردي لا هون أيا وحين جس وقاري يعني ما له صلاد كسرت محمد وساك هيرت وابري لبعض قلبه وحي شجعني يعني إن قرض قرضك الدولة كوجه الرئيسي إن قرض الخير الصومالي لأن وحي شجعني يعني إن ساك وابري دي صلاد الصبح كبعد هيرت وابري لصور ري ما له لصور ري وما له مركب ورا محمد وتقال كذا عي عملت الود عينه كهذا النية وهي يا لسوق يست يا تقال كذا عين qolada marka wax leeyahay waad la soo weeraray kadib anaguna weerar baan qaadnay meeshii baan magaaladii baan tuugnay magaaladii bay ku go'an qodan magac abar jar ku dagaalamay magaalada lagu magacayd markaa magaalada lagu waxaa la yiraahdaa waxaa la yiraahdaa yeeli magaaladii wajiga la yiraahdaa isaaka ay qoladan galeen Soomaaliland ay galeen markii dambana meeshaas waxa la wal gubay oo waxay dadka kamarada ka toosay social media laga arkayeen qiiq ka baxay meeshii qodan kale tan waxay ku andacoonaysaa ayaguna khaatubana waxay leeyihiin waad la soo weeraray ha laakiin qaatubu shir jiray ee qabteen waxa ay sheegeen in ciidamada Soomaaliland ay soo weerareen oo halkaas weerar ay ku soo qaadeen dhibaatooyin ay ka geysteen markaas kadibna ciidamadii qaatubu ay dagaalka galeen ee horta maxamed oo dabcan saar la socda dagaaladan imika socda ee soo cusboonaad saasay dowladda Soomaaliland farakuma leh shaqalkuma leh hatta kama hadashay hatta wax meesha ka socda laakiin waciyinkeed wax dagaalamayo oo tootihi xiran oo hatta qaarko social media ay ka soo bandhigayaan maya way leeyihiin ciidanka wax loo reer hamba loo leeyahay Soomaaliland maxamedow ciidanka Soomaaliland dagaalka kama qayb qaadan male ay galin waxay joogan halkii ay fadhiyeen bay fadhiyaan taas waxay ku tusaysaa dawladdu hatta kama hadlin wasaaradda gaashaandhigu kama hadlin taliyaha guud ciidamadu kama hadlin marka ciidamada dagaalamay waayo haddii ay ciidamada dagaalamay maxamed oo sida mashruuca meesha ka socda waxa weeyaan ciidankii hubanta oo sidoodii ay ugu wanaagsan ku dagaalamaya iyo niman sheeganaya inay yihiin habar jalar ka la yiraahdo ma aha dagaalka anuu ma oran karo waa dagaal qabiil reer lama oran karo waayo dagaalka qabiilka maxamed oo saar uu ma dhaco intii la kala xabad la isku tuuro lama qof saddex qof la kala dilo lama kala noqdo dagaalku qabiilku saf ballaaran buu ku dhacaa oo ku hirgara waa si dagaalka qabiilka ahaan jiray kani laakiin waa NGO waa mashruuc dagaalka maxamed oo waxaana taas la jeeda NGO waxaana ku cadeynaysa maxamed oo dagaalkan dadka ku dhimanaya waa dad aad u yar waa la galay meel baa la galaya waa laga soo baxaya qolad meel kale galaysa way ka soo baxaysa afar shan qof baa la kala qabsanaya baabuur baa la qabsanaya leey haddana dibba meesha loo kala noqonaya dagaalka rasmiga maxamed marka qabiil laga hadlayo dagaal noocaas ma ahan dagaalkani waa dagaal mashruuc ah ama dagaal ay u bixin karaan waa dagaal injo oo mashruuc lagu qaadanayo waxa ku qaadanay sida hore u sheegay maxamed oo sideedaba marka xasaradaha maxamed oo dhacaan koox yar baa waxaan abaabulaysa aan dib ku noqdo qoladan isbahaysiga ama hubanta hadan maxamed dib ku noqdo shalay waxay lahaayeen dhulka iyagii baanu haysana nalaga qaataan hadalooga baxo oo dhulkiini taga maanta waxaynu ognahay in ciidanka Soomaaliland uu joogo meesha la yiraahdo og inuu joogo dhammaantood ba joogaan ayagoo hubka wateen halkaa joogaan waxaan meeshan ka dhacayan ciidanka Soomaaliland waa daawanayaan niman haddaba la yiraahdo reer xabar jecel la yiraahdo oo xuduudkaas degan ayaa niman leh magacoodii sitoo xambaarsan waxay leeyihiin annaguna waan isdifaacayna waanu dagaalamayna waxa marka meesha dagaalamaya waxa weeyaan waa koox
متلیس حبر شعلو یهو انتی مدعال میس دعال کنه هدیه حبر شعلو اون دات و دعال قبیل و حبر شعلو محمد و نقل الله دعال خصوف بالارم بکوی الجلی له لب اینا یه صد اینا یه افرقه فی محمد لبک خلق بصدین تاسم برکه و حکو عدین سان نمبر ون هر دولت سومالی لان اینا رشیق کلا هاین ورنه کسوس این دعال کن ایلا امی کنه حتی این لکن از سیقات ما یا ورکسوس ساره و یه عین مدت سومالی لان ایان صور رای دیگر و نبض ایک کودین آدمیدیو یو سلادین یه دل مسئولین آه و هرکسی شلگاری ایا مرکی هرکسی اتین که بعدی از صوری این مدت سومالی نه صوری مرکا دن وی کودین دیواتکلو وی کجیستن ایا قاتوم اساسی قاتوم شیعه دکل دن محمد ورت مرکه رو دکل دی سعودی اکی هر ام به دوست عدالت ویگد ودر محمد ور نعای لکن مرکه لجها الله ی نبض اجرادو ودر محمد ولی لبها یوسی افیشل محمدو جرادو اما ميد قرا اما الله اما صدي حنقض انت شير جرايد قبطان اني يرهدان انغو نبد بانو دورنا لما حيو وحا ميشا لو تغي وح كلام اين وحي ابابل اي كين دغال بهيد خورا اسودو دقاقه مركا نيمانكي مركا جرادد مركا جرادد مو وحي اسودين دغال وح كلام اسودين تاسو عدحاي تا وحا كوم موجنيا مركا ميشا تغين باد وان بل ميش محمد اول ددكو ودين سيده للي هي لكن مركي اي ماشي جرا جامع اسماعيل مركم ميش تجي محمد وشدي قسك الام تجين برنامج كي فلسفه دي حريت اهيد ان دغالك سعوده مشروع عن سعوده ام بدو سعوده يسو كي ام بر ماشي اوغيي ابابلو ميش كسمي وانا اسغا واحد دغالك دبا كورن اسغا ايو جرادك كلات جرا جامع اللي يري هذو يسرو حق دم بفضيا مركا جرادد النبض اي دوريا بجد حدين نبض دونيا ما انت بو حي كو دواقي كران ام قران كران انغو حدان نهي جرادد ساعد لكن garaadadu inay dadkii nabadeeyaan deegaanadii nabadeeyaan yiraahdaan qolad hal joojiyo in nabadii ay ka shaqeeyaan hadii ay meesha u tageen sida ay sheegeen SC qaatumo maxaa loo weerar ma cadda taas warkay warka taas warka ka imanay SC qaatumo maxamedo laakiin ma cadda waan maxamed waxa baa waa xaqiiqada dhabta waa in laga hadlo garaadku isagoo meesha imaalin ayuu ka hadli kara laas aanu مالكرو كهل كرا وحوران كرا النبو النبض بان أصعنا نبض بان دونينا ماذي مكهل ما يشجعن لكن ماشي إيمان أيام وين ما دل ماشي ما دل إذا كم نشر إذا كنت قال بسوق هذا دولم بالسوق سوق هذا محمدو مركا ولي على عد بسوقته حد يشرع دول بحنت أم حلا يا أم هو تدوني سب محمدو إن كل كود والنبض والنقض الله قبحه ما تقول نقف سما لا متري ما تشرتو هبر شيء على نمكر إذا كل كود يبي دقيهين هبر يروس كل كود يبي دقي ماشي لك دقيه لكن واحد دقي الله ما يدك في مية أهم محمد أصل كه معها ومشروع ومشروع لما بقول يكون تريني أفر بقول يصدق قولي محمد رهيركم ما حد وكمل عريه تابك واحد كتو سيسا نمبر واحد هو تجرادد جرادد نبض دوني يا ماحن ورانا وكو شيء محمدو جرادد ودنتو دن نبض كم تشرتو أي حسلوني واي مشروع عن إيه إن شو عن بعد بعد ما نيا كو عن كريت على كده قال لنا يانا ما جع خيرات أم بشيء جانا يعني ما جع خير كي قبيل كي خير كي حد أي حبرج عند قال لنا سب محمدو ده قال كصف بالأربعة بكل علاها ربعات صف بالأربعة ده قال كو قل لها يعني أنت أنا أقول خيره محمد الله ورد ما حد خيره إلا هود بالود جينيا إلا من عكلام محمد الود جيني سنة كم سنة الود دقال كم مركز دقال قبيل بون واتر واحد السويدي واحد السويدي وحي تاني مركز دقال مشروع إذا ماذا سومالي لان مركز دقال كلا قالوا إسلام مركز بق أنت سعيدنا على سوق خبرين ما حي تسوي تاسو قلت إذا كان دقال محمد إذا سومالي على ما سيدي إذا ما وتأكل كله محمد دقال كلا مشروع حتى حقيقة ربط مؤجن محمدو وهي مدي إكرت محمدو نين قري حيستا ولا سكس وقبري ولا سكس وتحابري محمدو وسؤال بيش تعلوي أمري أنا بيوحى سكشيران نمكن سومال نمكن سومال لان إيدا كود هل كي بيفرديان نمكن الله صوب بني جي وان نمكن محمد ميش الدجنة كون بو صوب صوب بني جي كون إيدا با إيدا بهيان محمد صوب قبتين نمكن الله صوب قبانا يا محمد وكل سومال لان وحي قبته محابيس قاتم ليين ها ها وصوب بني جي ميديك محمد كسر بني جي ينبر نور توقف بين صوب قبتين إيدا صوب قبتين وسيدا يجمع كون عين تكفي صوب بني جي ين قرضا نور قف بين صوب قبتين يجون ويسوى صوب بني جي شر جل عيد دمنا وقبرين نبي راحدين تاسبرك waxa ku tusaysa maxamed mashar wa ciyaar dad dhimanay dhigoodi waa lagu ciyaaraya ama kuwan han noqdeen ama kuwan han noqdeen maxamedu dad ba ku ciyeeshay dhiga daadan iyo dhalinyaro yar ba maxamed mashar ba ku dhimanaysa ama kuwan han noqdeen khaatimo u dagaalamay ama kuwan ilaa kala maxamed ka dagaalamay han noqdaan waxa ay u dhimanayaan mid koonda ma yaqaana waxa uu dhimanayo dagaalku haduu waa qol la kala atkaan waa tahay laakiin marka la fiiriyo reer SSC in deegaanadooda
للك قويل كهان بهذي اللي يرهدو أي دجان دتك كسوتشي ده SSC إن أي هالكاسي أي أطليان نبضو ده يو أمني جو ده يهوشو ذيك الشقيه سو حقو ماله ده أقول ليه تاسي أوجد بحوسه كم بات في استوى شلي محمد وحدي كود دو لوكه نور قبحه والله قبحه بحين مركب ما أنت الدنيا هو تبات محد دوني سه ما لو قبحه مسوس كساره ما هبا لو قصها ما يحس كم سارين بس هبا ديبا مركب هو انت ما انت محد دونيسا هو انت وحد دونيسا تي جرادد اي يرحدينا اه برعن قبسنينا عينا ما نقبسنينا ايرغا ما نقبسنينا هرجيس ما نقبسنينا مركب ما واحد امسنت هاي عيدمدا اس اس سي قاطبه ان اي دونيان ان اي برع قبسدان ها واسيده يو كان دوني سي ليهين الا اي تاسي كدماتو محمد ولا كلا ادكادنا دالكو ما استاغيو اما ان خير لو دغالمو خيركو رو دحان او دغالمو او هبر جلد الي ما كو دغالمين عيسي دبته ري وجه كو دغالمان اما ان اي دولو دغالتو حدي تاسي لغا واي محمدو دغالكو خن او دغال اسك جيتنا او مر بن لسك ديلو مر بن لبا لسك سو قبسد هودك اسك مريا تاسي دالكو ما جيرتو عمر امين درو ما جيرتو دغالكو وا ان ام لا كلا ادكادا اما نبد لو ودا قاطا حدي مركا غراجدو نبد دو لكن ضد روح أمسي لك الأتكاذي والصومالي لان عيدا ما ذي هذا لقى أتكاذ لا ما كان أتكاذ هذا لقى أتكاذ محمد الدوار صحيح لك هين لها لما تقول إلى عيد ما صحيح هين لهين ما كان لك الأتكاذ محمدو نمد بقى حتى نقعد الصومالين سوي حين شري لكن ولا ما كان أتكاذ لا ما قف بالك الدين يا ولا كان نقول يا سيد قف بالك الدين وكان نقول واسكع عيار وبدي بشر نسكع عيار أيه ده قال رسمي أو أصل ما هذا قال كريم محمدو دقال كي قبيل اللي يقاني طبيعة لد يخر نما دتك كوك عشرين معها وحي وحي يسكون بدلي سوشيال ميديا يسكون بدلي تم لكن ما تم ماشي حبون حد يقرا دون نبض دونيان ها إعلاميان هاي يري هذين أنكم نبض دون بالنا ولي قد مورنيا ولي قد مورنيا وهبيك عارفين إني إني يري هذين كون مركا حدك إذا عكلا تخبرش على إياك مركا لما مدبا لقدبون وحل قدبون أما إني مركا نبض لقاتان أما إني سيئتها ودقا على مايا لكن روحا تيرين نبض مؤقولا سنبض ولا قادنا دو حول قادنا إيان مدبا ديكت محمدو لما دقل قلوبا نبض كيرتها حبار باق سمايين هاي رهدين ور انغو باق بان ربيننا ساس نمد بانو دونينا حدين لغا ديدو باق ام حدين لغا اوغلا واحد بقر برمدو باق استري سوما دي بقر برمدو محمود وتا قوره كو شيغ ما هم متلي سو نين دبد جوغا ويهي نين دقه كبر ام متلي ما هاد نمد كو شقيني وي في عنت نمد ينو كو شقيهو ان لو غوبابين محمود وي في عنت نمد محمود لبد كو خود بو حلكود عيد دنت نقطه ددكن ميشا ودا دغن اي اود وداكت محمود نمد دنب اي غجيرتا لكن ما انت عيد قدوني يا محمدو أنت عدة اللي قدوني نبض إلي تكتو تدك ماشة دقوني قريه إسكو هاي استوي مركي إجرادات اللي هي لكن نبض ما كي أنا تدك قريه هاي استا تدك وح قرات كاي كتير ماذا ها ما تو أنا وأنا بتحاسي لو قرات لا ما حيو دك نبض لا ما حيو أبدنا عنها نقطة أبدنا عنها نقطة ولي إن عني أولاد بي عبد الله إن عني عن محمد هو تيجو وحود وأولاد ودقال يترجع للسعودان لكن إن عقريته دقالنا لا ما حيو oo dagaal oo qaadiya lama hayo namanna laga ma hayo marka koo khalad ku jira waa dhinac aan ku waad hadda dagaalkii waa soo fadhiya aan dagaaladu way socdaan maxaa xala in halku wuxuu ku jiraa aniga sidii danta maxamed ila tahay horta waa in la helo dad wax hal matale asal ah oodan garaadada hatta saar anigu rajeynay maxamedu talada awooda gacanta kuma wada hayaan way haday ku wada hayn lahaayeen halbi hatta garan lahaayeen hore u socdo dagaalama ama laba been u qaadareyna qolada kale taa ku soo hartay qolada kale taa marka iyaga laba midba lagu gudboon ama inay dagaal isku raacaan haday habar jecel yihiin ama inay nabad isku raacaan haday habar jecel yihiin labadaas u badan ugu jirtaa sababta aan ku leeyahay maxamed waxa weeye dawladdi Soomaaliland maxamedo ee la rabo inay meesha ka muuqato ee meesha ka muuqato kama muuqato hata waxan imi kan dhacay social media waxa inoo sheegayo ولكن الشرجة لعند وزارة قشان نيجا الصومالي لقى محيو وزارة رفافين تلقى محيو إد كهذا شيء الدولة دي الصومالي المتلسة محمدو ماشي ما تشرتو مركا نيما كان حبرش على ركمي دبا لقدبون أما نيما كان إلى الدقال لقاهتان أما نيما نبض لقاهتان واتهي أدي هذا ينكوكم هذا علينا يا أخو يعني سيد محمد ومانتا برامش كافلان قيني دا وضيال انت برامش دي نكالي دنبا أدي سوكت بدون نوحة نكالي تغيينا سيدا ينود قريب السلام عليكم ورحمة الله وبركاته.